ٻلھیندے پئے ہیں، مرغی اپݨی انڈیندے ہیں۔ تقریباً رات دا 8، 8:30 the time ہے۔ مطلب تیکوں پتہ ہے اساں ہیں وی تاں کندراݨی، ولا ہی ساݙا چینل سبسکرائب نہ کریندا ہے تاں ہے بھلی ڳالھ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں واجد خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ دوستو، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ایکوں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ چھوٹی جئی گزارش ہے، ویڈیو کوں پورا واچ کریسو۔ شکریہ۔ مارکا اساں اڄ ٻلھیندے پئے ہیں، مرغی اپݨی انڈیندے ہیں۔ تقریباً رات دا 8، 8:30 the time ہے۔ مطلب مرغی کوں رات دا ٻلھاؤ انڈیندے ہیں، جیں ٹائم کرک تھیوے ایکوں رات دا تقریباً ٻلھاؤ، جیں ٹائم تارے نکھتے کھڑے ہوون، ول اتنا ایندے ٻچے ڈھیر نکلدن جتنا تارے نکھتے کھڑے ہوون۔ دوستو، کمنٹ میکوں ݙسیسو، میرا چھوٹا بھرا ہے یا وݙا بھرا ہے؟ یا میرا بھرا ہے۔ دوستو، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ایکوں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ مرغی ٻلھا کے آئے ہیں تے اڳوں بھتریجی میݙی ستی پئی ہے نندر اچ۔ چلو میں کیہا ایکوں اڄ یوٹیوب تے سیر کرا ݙیواں۔